كريم. واش من champion عندك؟ خلينا احمد. كريم، خليني كريم. CFA. Pas juste. CFA تاع فرنسا. ما على باليش ولا عقده، je sais pas, c'est complexe. CFA تاع فرنسا خير في المية. Vous n'êtes pas juste sûr. لا، لا، لا. Vous n'êtes pas logique. مع السودان هاي ما تلعبوش. انا نعطيك l'argument. انا نعطيك l'argument. كيف انا ترى؟ كنت هنا ونعاودها، ما كانش gardien de but في الجزائر اللي يكون يستاهل يلعب titulaire في المنتخب. بالنسبة لنا نحن نتحدث عن لا المدافعين. بوط، لا بوحلفايه، لا زغبه، لا حتى واحد. انا رايي. راك dur الشيخ والله. آه لا لا لا، لا. اسمع. لا، c'est dur. اسمع، اللي يقدر يلعب المنتخب numéro 1 زيدان. زيدان، numéro 2 هذا اللي واسمه؟ حارس ثاني اللي يلعب. Les remplaçants deuxième. عندك أندريا. بن بوط وعندك أندريا. اندريا. والله c'est pas logique. انا يا بن بوطه. شوف بن بوط، شد كرشك. وعلاش لا لا، علاش ما تلعبش joueur local؟ قرايك الشيخ. لا، déjà local. واش local والاخرين ماشي local؟ دوك هذوك هذا local والاخرين واش الاخرين؟ لا لا، مليح. الاخرين واش؟ قول لي. لا لا، prochaine fois. الاخرين واش؟ الشيخ كريم كريم. واش من champion عندك؟ خلينا احمد. كريم، خليني نريبوندي. كريم. واش من champion عندك؟ لا الشيخ، انت كتحكم l'équipe nationale ب la logique تاعك. ما نديروش les stages. جبنا les binationaux و les locaux، واحد ما تديه هكذا. انا نقول يونطريني ما يونطرينيش يلعب. لا، نظرية. لا، لا. بن بوط يدير des grands matchs في l'Afrique. اسمع، حبيت نسقسيك انت، حبيت نسقسيك. C'est pas logique. Poser. وقندوز وقندوز. نبوزي. C'est logique. Poser. وقندوز اللي كان يلعب titulaire، c'est logique يتنحى بعد. او مصاب مصاب. لا لا، هو يلعب البارح، لعب مع JSK، كيفاش مصاب؟ Poser ال question برك. تقول لي aucun gardien ما يلعب في الفريق الوطني. Aucun gardien ne peut jouer actuellement. C'est-à-dire on peut jouer un gardien de troisième division. خير من هذا. اسمع، انت تهدر troisième division، اسمح لي، تهدر ما راناش في l'Europe، رانا في افريقيا. تهدر troisième division. افريقيا. اسمع، لا ما تقولش افريقيا، troisième division تاع فرنسا خير من division 1 تاعك. لا لا، شفنا موندريا في أنا نقول لك. بواكي شفناه. انا نقول لك. شفناه موندريا في بواكي والله في trois matchs كارثه. CFA تاع Vous n'êtes pas juste. CFA تاع فرنسا. ما على باليش ولا عقده، je sais pas, c'est complexe. CFA تاع فرنسا خير من première division تاعك. لا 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 لا، je suis pas d'accord. هذا ال championnat تهضر عليه. لا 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 لا، كنت النوم، لا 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 لا. غير متفقين، ندخلوا كريم غازي في النقاش هذا. انا بن بوط لاعب logique، بن بوط. صح، علاش؟ بن بوط il a fait tous les stages، ما نحاوش كاع من l'équipe nationale، ولا actuellement le meilleur gardien في ال local في الجزائر. مصطفى، انت تاعو نجي لكم. واش من المنافسة رانا نلعبوا؟ كاس افريقيا. كاس افريقيا. يلعب فيها. ارجوك ارجوك. هيا نديروا مقارنه، انت ما تحبش المقارنه. ارجوك ساتي. لعبنا. خلوني نسمع مصطفى ونجي لكم فكرة بفكره، ارجوك. لعبنا مع la Guinée، la Guinée فريق وطني، نحكم la Guinée.